السلام علیکم ورحمۃ اللہ۔ گل چاروکاں، مرچی جامعہ اسلامیہ ءِ مرکز ریاضی ءَ شمارا پیش داریں۔ جم، ہما جاگہ کہ اسٹوڈنٹ، طالب علم ریاضہ کناں، ورزش کناں، ایکسرسائز کناں۔ تو اے بلڈنگ سرجمیں کہ ہستیں ایکسرسائز جاگہیں، ورزش جم ءِ۔ ادا طالب علمانی واسطہ مختلفیں چیز ایراں کہ لیب و گوازی کناں، کٹ کٹ ءِ وڑ وڑیں لیب و گوازی ءِ ہما مشین کہ ہستاں ایر کتگاں۔ شما گندگا کہ طالب علم لیبایاں، اے ورزش ءِ لہتیں مشین کہ ایراں۔ اے جم ءِ ہما ایکسرسائز ءِ ریاضہ ءِ کہ وڑ وڑیں قسم قسم کٹ کٹ ءِ ہر پیمیں جم ءِ آلہ کہ است موجود انت، طالب وتی چیزاں ایر کناں۔ نوں رہادگ گریں دیم پہ سوئمنگ پول ءِ نیمگا۔ چہ آئی ءَ چہ پیسر ادا یک دکانے کیت کہ ادا پینٹ و بوٹ وغیرہ و اے میس ادا شما دی۔ اے سوئمنگ پول ایں۔ سوئمنگ پول کہ استیں سباہ ءِ جاگہیں، ادا تاچ وراں جان شودا۔ باز زبردستیں وڑیا ڈولیا یونیورسٹی آف مدینہ ءَ جوڑ کتہ۔ سک شر، ڈولدار، خوبصورت اندازے ءَ بنائینتہ۔ شما گندگا ات، چدا چہ شما اے ریاضہ ءِ جاگہ دی۔ سلامت بات ات۔